하늘에서 사람을 जौन इब्ने मज़ाहर हो या सलमान अबू ज़र, मत पूछिए हैं कौन, क्या ढूंढ रहे हैं। कसरे अबू तालब की गुलामी का असर देख, मस्जिद के सजदों में खुदा ढूंढ रहे हैं। जेडे बंदे बिल्कुल चुप करके बैठे हो, तुहाडे बाण दा की फायदा, टुट जाओ। ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਤਸਵੀਰ ਵੇਖਣ ਤੇ ਨਹੀਂ ਆਏ। ਉੱਚਾ ਬੋਲ ਕੇ ਪੰਜਾ ਖੋਲ ਕੇ ਯਤਗੁਮਾ ਨਾ ਤਿਲਾਵਤ ਕਰੋ ਸਾਰੇ ਹੈਦਰੀ। ਇਹ ਇਲਾਕੇ ਕਾਵਾ ਤੁਮ ਨਹੀਂ ਨਕੀਸ਼ਾ, ਅਸੀਂ ਐਵੇਂ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਕੋ ਤਰਲਾ ਕਰਦੇ, ਤੁਹਾਡੀ ਬਾਰਗਾਹ ਇੱਕ ਦਰਖਾਸਤ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਜੋ ਹਰ ਬੰਦਾ ਯਾਦ ਹੀ ਆਨਾਮ ਚਾਹੇ। ਸਾਹਿਬ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਨੇ ਮੇਰੇ ਦਾਦੇ ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਦੀ ਬਾਤ ਮਜਲਿਸ ਚ ਜ਼ਿਕਰ ਚ ਜਿਹੜੀ ਜ਼ੁਬਾਨ ਹਰਕਤ ਕਰੇਗੀ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਮਰ ਕੇ ਕਬਰ ਚ ਜਾਏਗਾ, ਮੁਬਸ਼ਰ ਤੇ ਬਸ਼ੀਰ ਕਬਰ ਚ ਆਉਣਗੇ, ਉਹ ਆ ਕੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਵਾਲ ਕਰਨਗੇ, ਤੇਰਾ ਛੇਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾ ਰਿਹਾ, ਫਿਰ ਉਹ ਬੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲੇਗਾ ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਜਾਂ ਮੇਰਾ ਦਾਦਾ ਅਲੀ ਬੋਲੇਗਾ, ਜਾਂ ਮੈਂ ਜਾ ਫਿਰ ਸਾਦਿਕ ਬੋਲਾਂ। مجال مجھ میں اور انبیاء میں ہے ایک بات مشترک، ان کی طرح سے میں بھی ہوں ذاکر حسین۔ اکبر کا جہاں سر ہے وہی جون کا سر ہے۔ جناب اختر چلیوٹی صاحب، اکبر کا جہاں سر ہے وہی جون کا سر ہے، شبیر کا زانو ہے مساوات کی دنیا۔
تک بس ہو گیا جس کا سہارا جان ہے. لاہور دے عظیم لوگ پڑھے لکھے احباب نفیس اذہان ذاکر کر مجمع ایک ایک لفظ دے غور. میں نے پوچھا کربلا سے جناب یوسف دا نام سر فہرست بابا جی جناب یوسف دا نام سر فہرست جناب یوسف دا نام سر فہرست میں جناب جان پڑھ رہا. اس نے یوسف نے کہا اگلے مصرے دے توجہ ہر آزادار دے قدمہ دے حبیب رضا دا ہتھ ہے. اگلی گل دے توجہ حسن یوسف نے کمرے بدی ہاشم ہوں میں
31 مئی وفاقی کالونی پیر سکلین شاہ جی کول حاضری ہوئے گی، نوکری ہوئے گی. 15 رمضان المبارک جشن ظہور شہزادہ رب عام نقوی صاحب کو گرین ٹاؤن ضرور حاضری ہوئے گی جی. یہ قصیدہ چلو جلدی نال میں ایک دو شعر پڑھ دوں. ہاں جی میرے بھائی نے حکم کیا وہ کہنے جی میں صبح دا آیا اسے قصیدے واسطے. خطبہ سرکار سید الساجدین زین العابدین سید الساجدین سجدے کرن والیاں دا سردار سجدے کرن والیاں دا سردار زین العابدین عبادت کرن والیاں دی زینت. اے لفظ کسے مولوی دے نہیں، کسے ذاکر دے نہیں، کسے آیت اللہ دے نہیں، کسے مجتہد دے نہیں جی، کسے شیعہ دے نہیں، کسے سنی دے نہیں، کسے نبی دے نہیں، بابا جی کسے فرشتے دے نہیں، بذات خود اللہ بادشاہ نے میرے چوتھے امام نال مخاطب ہو کے فرمایا سجاد میں اللہ آکھ رہا آنتا سید الساجدین. سجدے کرن والیاں دا سردار ہے، تو عبادت کرن والیاں دی زینت. پھر کسی موقع تے میں تفصیلاً اس تے گفتگو ہوئے گی. ہن میں مولا کا خطبہ پڑھنا چاہنا جی. دربار یزید اچ حسین بادشاہ دے لجپال پتر نے جڑی گل کیتی میں تلاوت کراں. اس قصیدے دا جتنا لطف ہے نا جی، پہلے مصر اچ قصیدہ شروع ہوئی تو پہلے اچ ختم. بس سید الساجدین بادشاہ نے میری گل کی، سرکار فرمایا ہر رحمان کے جلوے میرے چہرے سے آیا نہایت توجہ حضور
کڑیاں والے ہاتھ اچھے کر کے دربارے یزید اچھے حسین بادشاہ دے لاجپال پتر یزید نال مخاطب ہو کے فرمایا زنجیر پہن کر تجھے آزاد کیا ہے انہاں ہتھاں نوں سلام ہے میرا انہاں ہتھاں نوں سلام ہے میرا جوانی ماڑو مالک تہاڈے والد نوں صحت عطا فرما بسم اللہ سید
لائے گا دل کی مراد پائے گا. پہلے مومن سے لے کر آخری مومن تک دونوں ہاتھ بلند کر کے پوری طاقت کے ساتھ پانچ نعرے پائی تنی سوالا کنارا آباد رہو سلامت رہو بابا تہاڈی زندگی ہوئے سرکار سید ساجد الدین بادشاہ تو یہ مسئلہ ہو کہ سبحان اللہ او لقمان کرمالا تو سا نہیں سنیا اے میرے بھائی
مجمع چھلو کے پیادر حبیب رضا میں شیعہ نہیں ہوں پیادر الحمدللہ میں سنی ہوں پر رو کے مادم کر کے پیادر حسین بھی ماں سچی آئی ہوں حسین دے اکبر دا زنجیر زن ہو کے ماوا بھیڑا مرشد عزادار میرے ویر بھرا بزرگ سیدانا میں منبر تے بد دعا منگدا رہنا مولا او پتر مر جائے جڑا جیندا ہوے تیرے پتر نہ ماتم نہ کرے لاہور آلے میں ماتمیوں کے منت پہ کرنا قبر دیا کندھ نکالی ولی اللہ نہ چھڑی قبر دیا کندھ نکالی دی ولایت نہ چھڑی اے نہیں میرا لاہور والے جڑا علی ولی اللہ پیچھے پہلا قتل ہویا ہے وہ حسین دی ماں ہے میں صدقے جاواں دو جملے دا اضافہ کر دیواں لا الہ الا اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی دا نام ہے جناب آسیہ محمد رسول اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی ہے وہ عمار یاسر دی ماں ہے علی ولی اللہ پیچھے جڑی پہلی بی بی قتل ہوئی ہے وہ حسنین دی ماں ہے تواڈے حصے دے جو جملے جس بی بی دا بھرا کوئی نہ اونوں گھر جا کے ماریا نے جس بی بی دے بھرا اچھا نہ ہے اونوں گھر بلا کے ماریا شہادت نقوی صاحب نہ میں ساری پڑھ سکنا میرے اپنے چ حوصلہ نہیں دو تر جملے میں پڑھتا جناب سلمان جناب حسن مصطفیٰ میرے تریے امام کا ایک نوکر آیا کچھ دن مہمان رہا کچھ دن تو بعد حسن بادشاہ دے قدمہ تے ہاتھ لائے ارے مولا بڑے دن ہو گئے تھوڑی نوکری مولا ایک گل دا جواب دے دے او مدینے دی اس گلی چو کیوں نہیں لنگ دے دل دکھی تے من مار کری علی دا امیر پتر رو گیا دا نارو آیا میں اس گلی چو کی میں لنگا جس گلی چو مسلمانا میری ماں نو ماریا ہے بڑے بڑے جگر دا مالک جنہاں دے ہاتھ سینے تے نہیں آیا
بی دربار چلے کچھ دن تو بعد بھائی مجبور نہ کرنا میں اس جملے تو پردہ نہیں چاہ سکتا بالکسور جتنے سید معاف کر لیا کچھ دن تو بعد کچھ دن تو بعد جوانی من حسین بادشاہ نے حسن بادشاہ کا ہاتھ نہ ایک پاس لے گئے آج حسن ویر میں ایک گل کا جواب دے پوچھ حسین شفیر آدر حسن جاننا ہے ایک دن چ پتا نہیں کتنی وار میری اما میرا منہ چوندی ہے اللہ کرے میں پڑھ لوا تو تو سن لو ہاں حسین میں جاننا حسن بھی مینو اس گل کا جواب دے جدوں نے میری اما دربار چو آئی ہے اما میرے پاس منہ کر کے گل کیوں نہیں کرتی ایک سوکھا لفظ میں پڑھے زخمی ہو گئے اگر کوئی ڈاکٹر میری مجلس میں بیٹھا ہے میری گل کی تعریف کرے مرد ہوئے یا مستور ہوئے ایک پسلی ٹوٹ جائے نا ایک بندہ سوکھا سا نہیں لے سکتا بڑا مسائل بڑا مسائل سی یاد ہے 75 یا 90 دن حسین کی بات زندہ رہی ہے پسلیاں ترائے ٹوٹیاں ہوئی ہیں مرحبا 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 ماشاء اللہ تھوڑی دھیا نے گرو کے سلامت رانا ماں حسین کی کسی کا موقع ہاتھ زخمی ہو گیا ایک بند میں یاد آ گیا ایک بند میں پڑھنے لگا 75 دن بعد بابے دے تیرے ماں حسن تسبیح نہیں پڑھ سکتی اس سے نال عباس کو چن سی علی بادشاہ گھر آئے میری سین تکیے دی ٹیک لئی جڑے ویلے میرے مولا میرے وچ آئے بڑی مشکل نال ایک ہاتھ پہلو رکھ اپنے وارث کی تعلیم واسطے میری آلیا حسین دی اما دی حالت ویکھ کے علی فرمایا تن بطول تکلیف نہ کر میں راضی ہاں بی بی آدری آلی جو تہاڈی تعلیم کرن دا حق میں کچھ گلا کرنی آئیں بطول حکم فرما بی بی آدنی آلی
میرا جنازہ اتھلا اچھا بطول یا علی میری قبر ایک نہ بناوی شیا سنیا ایک نہیں دو نہیں تر نہیں دس نہیں پندرہ نہیں بھی نہیں چالی قبر بطول دیا علی بنائی کہڑا شیا جن ہاتھ ہوئے سینے تناوے کر سوار حبیب رضا چالی قبر علی کیوں بنائی اللہ گواہ علی نے ہاتھ چم کے آدھی یا علی میری قبر دا پارا دے وے حسین بادشاہ دی اماں علی فرمائیں دے بطول ہائے میں مر جاواں تے جملہ نہ پڑھاں سید زادہ میں مر جاواں تے جملہ نہ پڑھاں بندے آدھ میں شیعہ روندے ایو جی گل حسین دی ماں کیتی ہے زمین ہلن لگ پئی بی بی علی یا علی میں سنیا ہے لوگ تہانوں سلام نہیں کردے سلام کردان لوگ جواب نہیں دے بات اپنے مذہبے کی جائز جو بندہ کرے جتنے سید مجلس وچ ہاتھ کھڑا کرو میں تہاڈی کنیز دا پتر ہاں میں تہاڈی نوکرانی دا پتر ہاں تہاڈی جتی حبیب رضا چنگی ہے اجازت دے دیو کہ جملہ پڑھا علی فرمائیں حسین دی ماں تے اتنی گلاں پیتیاں ایک اجازت دے تے ایک سوال میں بھی پوچھ لواں بی بی ال پوچھو یا علی مر کے لوگ حسین دی ماں دی وکالت کر دیا کر دیا لاہور تو وٹ کے کون جاندا جملہ میرا نہیں انہاں دی جتی نو سلام شہید علامہ ناصر عباس دا جملہ انہاں دا سلامت رکھے نجف دیوالی فرمایا حسین دی اما ایک گل دا جواب دے پوچھو یاری بطول کیڑا مسائب جس تیرے وال چٹے کیتے نے تڑپیے بستر دے حسین دی ماں رو کے آدھی یا علی دکھ میں قبر چ وی نہیں بھلنا اور جیڑا تخت تے بیٹھا جنا لقب حجاب لاؤ
جن کردار دا نام قرآن ہوئے، جن دا بابا محمد ہوئے، جن دا وارث علی ہوئے، جن دے قدمہ تھلے حسنین دی جنت ہوئے، او دا غسل میں کیوں پڑا؟ اج میں لاہور اچ کفن پڑھ لگا رسول دی دھی دا، فیصل لکھوی میں منبر دی قسم ہے معراج علی رات علی تے محمد دے درمیان جڑا پردہ کفن بنے محمد دی دھی دا، او دی جتی نو سلام ہے جس اس جملے دا ماتم کیتا ہے، او دی جتی نو سلام ہے، جنازہ تیار ہویا، پردیش میری سہنے میں معافی مانگ کے سہن تو دوجی منت میں کرنی ہے، کوئی غیر سید جنازے نو ہاتھ نہ لائے، اے صرف سید زادیاں دا حق، کیونکہ حسین دی ماں دا جنازہ ہے، کیونکہ محمد دی دھی دا جنازہ ہے، نہ میں بھلیا تے نہ میں تھکیا، میں ڈردا پیا، میں پڑھنا کیویں، انہاں نوجواناں برداشت کیویں کرنا ہے، حسین دی ماں دا جنازہ اٹھ پیا قبرستان آ گئے، ادھی رات آ ویلا ہائی جنازہ قبر تے رکھیا، علی فرمیندر حسن جی بابا ماں نو گلا اللہ گواہ میں دنیا حسن دوڑ گیا نا کہ ماں دے چہرے تے لڑ کفن دا ہٹایا، حسن ماتم کیتا ہے، مردے تے مر جاوا کہ پیو دے گل لگئی تیرا امیر امام اکل مار کے دا بابا اللہ دے نام تے جواب دے، میری ماں دی سچی اکھ دا رنگ تبدیل ہے، علی مروان روا مسلمان مرے دے، حوصلہ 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 حوصلہ، آخری جملہ آخری جملہ آخری جملہ آخری جملہ سے یاد آ، پاکستان اس پہلی والی جوڑے نوکر پڑے آئے، بڑھ گئی ہے محمد دی دھی دی قبر، لاہور والے حسین دی ماں والی دفن کیتا ہے، سجے حسن علی کھبے حسین علی دو پتروں نوں نال لا کے